السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میار جلیں بچ ءُ مہروانیں مات ءُ گہار ءُ شیرزالیں دتگاں، مسلمان ءَ را اے پیم بوگ لوٹی۔ تو نیکین کنے یکے پہ 10۔ آ مردم کہ رمب ءُ گلانی تہا بوتگاں، تو گناہاں گون نہ ئے، تو گوں اخلاص ءُ اللہ رضا ءُ وژنودی خاطر آئی بندگی ءَ کنے۔ گڑا اے پیم ءُ اے طریقہ بہ بی اللہ بندگی۔ قل ان صلاتی، او پیغمبر، تو بگوش کہ منی تمام نماز، تمام نماز منی، ہر پیمیں نماز، چہ فرض، چہ وتر، چہ تہجد، چہ رواتب، سنن مؤکدہ ءُ غیر مؤکدہ، تحیت الوضو، ہر چیزے کہ سجدہ مان ءُ نام نمازیں، بگو آ پہ اللہ ایں۔ ان صلاتی، منی نماز، گوں وتی کلیں قسم۔ و نسکی، و منی قربانی، نذری، عیدی، حج موقع قربانی، جانی چیزے، مالی چیزے، اے کل چار چیز، صلاتی و نسکی و محیای و مماتی، چار چیز نام ایں۔ اے چارے چاریں للہ، اے خاص پہ اللہ ایں۔ منی نماز پہ اللہ خاطر، چہ نفل، چہ فرض، چہ مؤکدہ، چہ غیر مؤکدہ۔ و نسکی، و منی قربانی، چہ خیراتی، چہ نذری، چہ عیدی ءُ ہما پیمیں قربانی کہ نسبتاً پہ مالدار واسطہ آئی حیثیت انتہائی شدید ءُ اشد ایں۔ و محیای، و منی کلیں زندگی، و من اگر زندگوں، منی تمامیں زندگی خاص پہ خدا ایں، و من مراں ہم پہ خدا، و مماتی، و منی مرگ ہم پہ اللہ۔ محیای، منی زند و منی زند ءِ کلیں عمل، منی وانگ، منی وانینگ، منی دعوت، منی تبلیغ، منی جہاد، منی دل ءِ تلوسگ پہ انسانیت ءَ، پہ امت ءَ، پہ بنی نوع انسان ءِ خیر ءِ لوٹگ، ہر جہدے، ہر کوششے للہ، اے درا خدائی، من خدائی یک جوڑ کرتگیں مشینے ہوں۔ و ہما قصدی کہ اللہ رب العزت ءَ چہ منی جوڑ کنگ ءَ منی دل و دماغ ءِ تہا داتا، ما ہمائی رندگیری ءَ کناں، ہما نتیجہ ءَ دیاں۔ و مماتی، و منی ہما عبادت کہ چہ منی مرگا رند ہم کار کننت، آ ہم خدائی ءَ۔ کسی وتی زندگی ءِ تہا علم تالان کن، قرآن و حدیث تعلیماتاں تالان کن۔ چہ وتی روگا پیسرتر رہسرانی سرا رہگوزانی آسودگی و آرامی اسباب و اوزار جوڑ کن، چاہی، مسافرخانہ، ساہگی، چہ راہ سرا گٹ و گری دور کنگی۔ مردم مریت رو، اے چیز ہستاں۔ اے چہ موت و رند دیگا فرمائے، اے ہم اللہ ہے۔ و وت موت جند پہ اللہ ہے۔ یعنی من ہما پیم زندگی گوازیناں کہ ہمے زندگی تہا منی موت بیئے تو ہمے دمان ہم پہ اللہ خاطر بی۔ اے تمام پہ اللہ ہے۔ رب العالمین۔ ہما اللہ کہ کلیں جہان پہازوک و رودینوک و گور و خیر کنوک۔ لا شریک لہ، اللہ را ہچبر ہچ پیمیں شریکی نبوتا و نیستے و نبیتے ہم۔ و بذلک امرت، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم را گوشگ بوئے، ہاں؟ چہ کہ امت آرا پیغمبر پیروی کنگی، پیغمبر رندا روگی۔ پیغمبر گوشی من اے پیمو، من کہ اے پیمو، منی امت ہم ہمے پیما ببی۔ و بذلک امرت، ہمے چیزے منا امر و حکم کنگ بوتا، و انا اول المسلمین، و اے تمام چیزانی سرا اولی وترا اللہ سپرد کنوک من۔ اول من و امت، پدا ابو بکر صدیق و خدیجۃ الکبریٰ و علی مرتضیٰ و زید ابن حارثہ و پدا رمبانی رمب، ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ پدا تا ہما آخری انسان کہ زمین سرا کئیت و گوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ و پیغمبر تو ایشان دگہ چیزے ہم بگوش۔ آیانا بگو کہ اغیر اللہ ابغی ربا، شما گنوکے، چہ بلاہیں شمارا؟ بغیر خدا من دگہ ربے تلاش کناں، شوہاز کناں، درگیجاں، دگہ خدایے پٹگا درآیاں؟ حالانکہ حقیقت و اشیں کہ وهو رب کل شیء، کل شیء۔ ہر چیزے کہ شما دیستا، شما گندیت، شما زانیت، شما نزانیت، شما ذہن تہا کہ نئے، شما چہ بلاہی کس کو درپوکی چی داری؟ کل شیء، تمام مخلوقات ہرچی کہ ہست انت، اے تمام اللہ وتیگاں و تمامینانی پہازوک و گور و خیر کنوک اللہ جند ذات انت۔ من نوں برواں دگہ خدائے پٹاں بغیر ہم یکیں اللہ کہ من و منی زندگی و منی کلیں ہستی ہمائی و ہمائی مہربانی ءِ اوستی و زیر منت ایں، برواں دگہ خدائے درگیجاں۔ نہ، ولا تکسب کل نفس الا علیہا۔ ہچ کسے نیست کہ سلیں کارے بکنت و آئی اے سلیں کارے بڈارا دگری بڈا بدیاں، چون نبی۔ ولا تکسب کل نفس الا علیہا۔ ہرچ ناشری و نافرمانی کہ ہر یک کسی کنت، آ پہ وتی جندے بڈے گران کنگے خاطر کنت۔ آئی اے بڈ و بار دگرے کوپگ ءَ ایر کنگ نہ بیت۔ ولا تزر وازرة وزر اخری۔ اللہ فرمائے کہ منی گورا و قانونے پیمیں کہ ہچ بڈ چست کنوکے دگرے بڈ و بارا چست نہ کنت۔ یک نوں پشکپت اے خبر کہ گڑا چے بی؟ گڑا اے پیم بی کہ ثم الی ربکم مرجعکم، ثم الی ربکم مرجعکم، پدا شمے برتر شمے رب گورا۔ و شمے رب فینبئکم بما کنتم فیہ تختلفون، شمے رب شمارا حال دن، شمارا سہی کنت ہما چیزانی بابت کہ شما دنیا تہا آیانی بابت گوں پیغمبرا، گوں اللہ رسول قاصدا، گوں اللہ کلاما، گوں اللہ دینا جیڑہ و اختلاف کرتا، نوں شمارا اودا گوشیت گوں کہ ہاں باریں ہنچوش ات یا نہ۔ فینبئکم بما کنتم فیہ تختلفون۔ گڑا ہما چیزانی بابت کہ شما یک دگرا اختلاف کرتا، گوں رسول اختلافش کرتا، ہمائنی بابت شما حال۔ گڑا آ دمانا پیسرتر ہمدا وتی نتیجہ بگرے۔ ادے نتیجہ اشیں کہ ادا آدینک و قالب اللہ رسول انت، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ چہ ادا ثابت بوت کہ ہر قسمیں، ہر وڑیں، ہر پیمیں عبادتے، چہ جانے بو، چہ مالے بو، چہ جان و مال و وقت و تمامینانی ہوریں بو، حتیٰ کہ تہ کلیں زندگی دمان و قطرہ ترا اندازہ کہ ہمے زندگی آسر و انجام بیت و پہ موتا بوشتی، تہ ہمودا اے تمام بایدیں خاص پہ اللہ ببا۔ گوں اے عقیدہ و احساسا کہ لا شریک لہ، گوں اللہ ہچ پیمیں ہاڑے و شریدارے نیست۔ و ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانے کہ انا اول المسلمین، ہر یک انسانے ہمیں کوشش بکنت کہ وترا رسول صلی اللہ علیہ وسلم اے صف تہا ہور بکن گوں وترا چہ مسلماناں بلیکی۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.